It's been a while. We're enfin. Bon, enfin vlog جديد، وهذه destination demandée في اليوتيوب. رانا رايحين اليوم باش نخليكم حتى توصلوا باش تشوفوا. Hi Saba, how are you? Fine. Are you doing well? Yeah. I'm enjoying. Okay, go ahead. 안녕하세요. 안녕하세요 여러분. سبأ حشمت باش ندير لكم intro. رانا في 3 ولا 4 ونحن ندورو، حتى نسيت بلي جيت نفلوغي. J'ai carrément oublié، مش عارفه كنت تسمعوا فيا، نسيت بلي لازم نفلوغي. J'ai acheté plein de trucs. مش عارفه نديركم مشتريات، نديركم مشترياتي؟ لا ما نديركمش. Anyways، رانا طالعين deuxième étage، هذا رانا طالعين enfin premier étage، هذا رانا طالعين. And I'm very tired. I'm so tired. يعطيك يشوفوا ديكاتلون يروحوا يجروا ليه. هنا en général كيما العاده كاين les restos. Yeah. À part ça, that's it. كي شميت في الماكله وجعت. I'm hungry. I'm hungry. قريب من نطيح. Anyways، راني وحدي كالبهلولة وقاعدة نهضر. Anyways، راني نجري parce que الجماعة راحو كومونداو الماكلة وخلاوني نروحو ناكلو دوكا parce que الكل شوفو نادي، الكل شوفو نادي. اوه بداك الكاميرا نروح ندير سمويلي، مش عارفة راهم، mais normalement كيما خليتهم tout à l'heure غتقدر كاع. See you كي نشوفهم. Bye. Hi، جوعت جوعت. Hi hi maman, I bought some books. Salut papa, ça va? Bisous. ايه هاكي. Non parce que بنتي كنتي دايره هكا كنتو باينين في زوج. I bought some books. نقرأوا للماكلة. نشراو من عند هذا chicken. Donc yeah. تنجمي تقولوا KFC تاع الجزائر. Food is here. واش جبتو؟ فخذ؟ فخذ ولا جناح معاه؟ فتحي سبق معايا. ماما. باغا ال dessert، انا خليت بلاصه تاع ال dessert وراح تجيب لي smoothies من الغد. مانيش عارفه شحال راح يجي طويل هذا ال vlog، mais راني عابري مش راح يجي كاع طويل. So yeah. So هذا هو ال vlog، عفسة خفيفة ظريفة هكا، خفيفة ظريفة على تاع الخطرة اللي فاتت. Anyways, I will see you في the next vlog and yeah, bye bye. 안녕, ça va, say bye bye. بشار say bye bye. Oh my god, Caroline, je suis بزاف صوالح. Après l'abonnement, n'oubliez pas d'activer la cloche. بعد الاشتراك ما تنساوش تفعلوا الجرس باش à chaque fois ندير فيديو تخرج عندكم notification. Merci.